تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 411. در این برنامه فریدون حافظی، محمد موسوی، منصور نریمان و جهانگیر ملک قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 411 تکنوازان.